ډېرې رڼا والا. دا په څه ګوا دی؟ په دې باندې چین کل نفس اللهم علیها حافظ. یقینا هر یو کس خامخا هغه دی چې الله هغه باندې حافظ دی، هر چیز د الله په نگهداشت کې دی. نو خامخا و دی ګوري الانسان و انسان مما خلق دی، رسو سیز نا پیدا کړی شوی دی. خلق مما ان دافقین، پیدا کړی شوی دی دی داسې بونا چې ټوپ وهونکی دی. فقہ کے بیا دے تفصیلات لکھلی چ مادہ دفق سروزی نہ پائے وانے غسل لازمی گا. اگر دفق دے دینا دے یو بنی آدم دے اگر نا جریانی بالفرض ایک دفق ہو نہیں پاگا باندھے لامل لازمی گی. یخرج مم بین صلب و ترائب، روزی دا مائے دافق مم بین صلب، صلب دا ٹول سینہ و آخلق دا ٹول شاہ والا، اور ترائب ٹول سینہ، روزی دا د ټول املا نا د املا او د سینې د مینځ ترې تفصیل کې تاسو ګورې نوم خو په خلکو ډېر بدلېږي، خو تفهیم القرآن وګورې د آیت لاندې دې څه مطلب دی. تفهیم القرآن کې دې ټرو تفسیر لیکل دی، او په دې چې کوم اعتراضات راځي د هغې جواب هم کړی دی. دشمنی خلک د چا علم سره نه گئی، اختلاف چې کوي هغه اختلاف و معلوم وي چې دا اسی سره زموږ اختلاف دی، او کوم شی چې ټیک دی نا ٹھیک دی دا سے چا خلاف ما پختانے ہوئی کہاں دمرہ مخ ہوئی گئے اچھے خلق دیو خریخ اور دمرہ مت رکھے گا جٹور خلق دیو تو کی گئے خلق زان تو کلو تو نہ پری دیکھ علماء دی کمی چی غلطے کلی دی داگے نا وزان ساتو اچھے کم سزنا داگے ٹک دی نا وقبلو دا دیر تفصیل متقاضی دی دا دیکھ تا سے کو گو رہے ہیں کیوں گو رہے جواب میں ملو شیدہ اگر زمیمہ کے دیر تحقیق کلے انہ چاہے وہ تپوس کلے چھے تو میڈیکل ڈاکٹر ہے وہ زما پدے بانے داس داسی قسم سوالات تھے اگر بیاد آگئی جوابات لکھ لی اور ڈیر تفصیل سرے لکھ لی اختلاف پخپل زے اور تحقیق پخپل زے وان ذہن مزا اللہ داسی جوڑو انہو علی رجعہ لقادر یقیناً آغا اللہ علی رجعہ دے انسان پہ واپس ہے باندے واپس ہی سے مطلب دوبارہ جن لقادر خامخا قدرت لرن کرے یوما تو ولس سرائر پکم اور چخار بشیا سرائے رو ٹول راجنا زما سینہ کے سب پٹ پراتے رہے استاد سے پسینوں کے پٹ تھے دعوی قیامت پر اسپتو لگی تو انسان ہر یو راز بگلوش بیا پوش یار یو انسان فما له من قوت ولا ناصر نشترے دس قوت و ندر پارا سو کم دادی ایس نشتر و سمائے ذات الرج گوا دے آسمان چ باران والا دے الرج باران باران تراوری انسان پہ یو حال نہیں کلے یو حال یو کلے بل والر دے گا از مکازات صدعے چاگا چودل والا دخ یعنی باران چوشی نہ داغے نہ بوٹی روٹو کی گئی دادوالا پہ دے گا دی چین نو لقول انفس یقیناً دا قرآن مجید خامخا فیصل کن کتاب دے بل کتاب دے فیصلو نشت وما ہوا بالحضل دا کتاب سے ٹوکی نہ دی قرآن دا ٹوک کتاب نہ یقیناً داخل یقیدون قیدا تدبیر جوڑی تدبیر واقید و قیدا زم تدبیر جوڑوں تدبیر زما تدبیر دائے چف محل الکافرین امہلہم رویدا محلت ور کا کافران اللہ امہلہم دا دینہ دیر لگ محلت ور کا رویدن لگ مدخ زب ڈیر ذر رونی سم جو صورت ہوا ہے نبیا بانگو لشی بے ان شاء اللہ پوکم منظو زبلک مرے دمکم منس پسے ان شاء اللہ وایو چدا ختم شی. بسم اللہ الرحمن الرحیم سبح اسم ربک الاعلی سبح تروز پورے سبح تسبیح آیا اسم ربک دخپل پروردگار دنم الاعلی چیڑیر پورترے اعلی رب دنم تسبیح آیا بولے ڈیر پاک دے ولی الذی خلق فسوا آغ ذات چاغ پیدائش کرے رہے جوڑختے کرے فسوا نے بیا انسان برابر کرے رہے جوڑختے ہم کرے رہے بیا برابر کرم دے والذی قدرا او آغ ذات قدرا چاغ دار سیز انداز لگو لدا فہدا نو بیا غتا طریقہ دے جن تیرا علم خود لدا جو لاگے ہو گورے آغا سنگ دا خپل تار جوڑی دا اور دا چا کھولے یہ تھا فطری ہدایت، فطری ہدایت
دا کتری او دا سپی چونکی گی را چونکی گی انسانان او پسی مندوی دا ورچا خود لی جستا پلار سپی اوخ دا فطری ہدایت زناور تا دا چا خولی جی دا مور تو کے پیدیخ دا خوڑل پگار دی دا دے دینا دا اللہ در ربوبیت پتہ لگی چا دا کم دینا دا انتظام کر دے والذی قدر فہدا آغزات چا گا اندازہ لگولے دار یوسیز فہدا ناغتے بیا طریقہ دے جن تیرہ ولو ہم خود لینا والذی اخرج المرعا آغزات چا گا پیدا کری دی گیا گانے ورشو گانے پیدا کری دا گیا زید سوئی ورشو دا اس نشتہ پاکستان کا ہو عجیب و غریب معاملات تھی کن تو چا پٹے چ غر ترسی نا غر قبضہ گیخ اور چا پٹے چ خوڑ ترسی نا خوڑ قبضہ گیخ دا غریبان و ساروی کم دے سر اسلام اصول سری ورشو خوڑ نیر او غر نرچا نہیں دا دا گورنمنٹ پراپرٹی دخ اور دینے بٹول خلق فائدہ خچ تو خلق کو رس ہل نئے کہ عجیبا عجیب سزنوں کرل چاہے غریبانہ لڑ سے تیروڑی بھی غلے گڑے غلے نہ گڑے تاروانے گڑے نیرو نہ دخل گو بنشو خوڑو نہ بنشو باران چراشی خوڑ کے دے نہیں نہ بسا ٹول بانڈ کلو تھا نا نو دکھ پتہ نہیں لگی جدا سوچ بچا کے کل رہا دکھ دادری سزنا کلا ورشو او بو اداریں گے گھر اچھا نہیں القوم مشترک سنی کاش دلتا کہ اسلامی حکومت رش اسلامی حکومت کار دائے چاول بدا تقسیم اگر پہ انصاف ہوگی دے چاچے پٹے نشتہ بل فرض اب خشاک کم دینا روڑے وہ چاہے اغلاو کی نخلق بھی دا غریبانا اغلا کر دی تا تے حق والے دے چاہے خپل پٹے نشتہ و ساروے ساتھی گیا وکم دینا روڑے پٹے کڑے رو علماء اس حمام میں سب ننگے اگیم دا چل نکلی چکم دے تر چاپ پٹے رسے دلے دے آگا ایسا خوڑ یا نیر قبضہ کرے دے دا اسلام نہ دے دارا خلقو خپل جعلی اسلام دے دارا ٹولو خلقو مشترکی غریض و علاقوں کی ہم داڑیر شہید غشن چاچو گور جو گلی برا ٹول لاغی دا ایسو چلو گلے دارا ٹول امت تی دارا ٹولو خلقو دی دا والذی اخرج المرعا آغزا چاگا پیدا کری دی گیا گانے فجعلہ غثاءً بیاغس کی گنی کی احوا او تکتوری کی گنی کی او تکتوری کی تکتور سے مطلب شنکے پکے دمر راشی چی تور خکاری تو مراد سے شیر کنایہ داغی دا سر بخن یاد آ چی فجا لہو کی آگا غسان گن داغی نرستو بیا احواشی تکتور یعنی چی کلا کٹشی آگا بیا نو خلقی دخپولان نمگی ہواگان برالوزی خراب را خراب شی دار انسان دا دنیا جن دیکھ چ دے مختصر ہوں دے جن دے دو تو دے پائے بائے ڈیر مغرور دے چرا زدا سے ہم زدا سے ڈیر زر وات تک تور شے اریز مریز بش سنو کرے ہو کا فلا تنسا اللہ ماشاء اللہ بین عام خی پر رسول اللہ وسلم مونگ با خام خا تاب نے قراءت کو قرآن بتا تو آئے فلا تنسا نستال بنی رہی اللہ ماشاء اللہ مگر کم چے اللہ غوالی دا غیر اول یعنی کم چے منسوخ شی منسوخ تلاوت اوستان گیر اور یقیناً یہ آواز آ غزات پوئی گیا الجہر وما یخفا پخکارا او پپٹ انسان سخکارا کی او سے پٹکڑی دی ون یسر و گل یسرا خامنگ ببوزو تا یسرا آسانتیا طرف تا قید انعامات تھی کنا نو فذکر تذکر کوا مسلمانا لا نصیت ور کوا ان نفعات الذکرا ان دادے دا ان نپمانوان ذکر نصیت ور کوا زکا چین نفعات ذکرا یقیناً فائدہ ور کئی قرآن ذکرا تا فائدہ ور کئی قرآن بیان ہو قرآن طالب علمان اول ڈیر کمی یو عید و عید ریخ بیا داغے نے جماعتوں نے ڈکشی بیا تے مدرسے ڈکشی بیا لارے کسے ڈکشی دا دلیل لے رہے چاہ اللہ مسلمانانو پزنوں کے دا قرآن مینا چولے دا وہ سڑے غوالی چاہے بیان کی یقیناً فائدہ ورکی از ذکرہ قرآن قرآن تذکر ہوئی ذکرہ نصیحت ورکی سید ذکر من یخشا خام خا نصیحت بخلیا خلق یخشا چہدا اللہ نے یریگی ویتجنب الاشقا او خام خا ڈیر پڑ ڈبئی دا قرآن نا الاشقا ڈیر بد بخسڑے قرآن نہ چل رہے دا ڈیر شکین رہے دا اشقا رہے قرآن نے بدر اطلل نہیں پکار سینہ کے ہو جس کم سے کم سے قرآن کو موجود ہی
کم سے کم ناظرہ بانے خوجتا قرآن مجید ویلی کم سے کم پدے پوئی گی جس سویم اللہ تا او زائد الراحیدی سے خبر تاس تو ما بور اس کلیو گنا غی منگ دیر اعلا قوم یو منگ دا اللہ کلام وایو عربے کی وایو منگ پیڑ پوئی گنا رہا تسوئی او چکل آغا تخپل کلام پیش کوئی حدن سرات المستقیم سرات اللذین علم تالیم پاغیم نو پوئی گو جس میں ہوئے تمارتے دا خو ٹک دخو تا پختنو کمال در تمعلوم دے دے تیمم چی تک کئی گاں تیمم دا غی نیت پاروے کی دے نوے تو آنا تیمم دا زمان حالت دے رسول اللہ تا پوزو کیسا مانا دا عجیب و غریب حالات زمان گا پدے سیوال جڑانا بل سنشی کے دے یہ تا متوجہ شے قرآن حدیث عام کے نور حس نہیں نو کم سے کم لفظی مانے بانے دیر کوشش ہو گئے چې خل ګلت سنا سرنا ورکت شي مجتنی بئی د قرآن نا الشقا الذي یسل النار الکبرى آغا چا غر سیگی اور تا چا ډیل وی اور دے بیا پائے کې نه ملکی یو نه بجوندې او یقینا کامیاب دی هغه څوک تزکا چې ځانې پاک بچا دل دے ځانې پاک کړ دے تزکیه نفس یې کړی دا ضروری ده تزکیه نفس مستحب نه ده دا فرض ده او دا د رسول الله صلی الله علیه وسلم په ذمہ داروں کے رخ یزکیہم قرآن کم سے کم سلور ذلو تو تزکیہ نفس ضروری رکھ دائے خل کو چاپوئی پدے اس زبان دے چ نفس کی شرارت سنگ را دی اتش وظیفے مظیفے نا آئے تمن انوز ہے یو انسان پوئی پدے چ نفس کی شرارت تو لے راضی اور داغے دا سماول و ست طریقہ رخ متا مثال در کرو دمول اللہ تعالیٰ محلہ داغ و شاگرد جی ماں نموز پدا کی روزانہ رانا مونز پدا شوی اگر احسان کارے دروازے دیو مونز پہ وس کے یو آنا زان جرمانہ کا وقت یو آنا دے تو وہی دنفس شرارت مانے پو ایسا ویخ انسان نر سے کئی گنا وہ دے پیسے نہ لگئی مجھے دروازے پنزان ایور کن سوا ٹول نمخ کے دلو جمعت دا تجربی زکم آئلی تاسو ملفوظات گورے دا مولنا تھانوی رحمت اللہ تعالیٰ لے الوے ملفوظاتی سے 32-33 جل کے دیو ایک ڈیر زیاد پو ادا ڈیر زیاد علم دے پگے ہر زان ہم دے پیزش پگے دارا نوم کم اشغالے بار دار پیران و میران و کار نہ دے دار ہر مسلمان کار دے چا تسکیہ دا نفس سوکی البتہ دائے سڑی خوال ورشا چا پا تسکیہ نفس پوئی گی چا داغستا پا جیب نظر نہیں داغستا پا کوروالا نظر نہیں ستا پا مال و دولت نظر نہیں آگے سڑی لورشا چا استا اسلاح ہوکی دا الحمدللہ ڈیر شیخ الگ توس نہ جی نشتے وہ خلق اگر نہیں پیجنی زکا چاہیے جانا سوال نہیں رکھ یقیناً کامیاب دیا غسوک تزکا چاہ غد اخ پل نفس تسکیہ کرے دا اور یاد کرے نم دا اللہ فس اللہ نمونزے کرے دے اللہ نم یاد ہی منز کرے بلکہ تاسو غور کرے جن دا دنیا والا آخرت و خیر و آپ کا اور آخرت دیر غور دے و دیر باقی پا دے کے دن کے دے انہا دا لفی صحف الاولا یقیناً دا مضمون چمک تا دا پدے صورت کے ویل دا پمخ کنو صحیح حکم لیکل دے دا ناشنا مضمون نہ دے منگ مخ کی ویلی ہو تورات زبور انجیل و قرآن دا دے وے سلسلے سے دی کڑے دی اے کہ تحریف شے دے لیکن تحریف باوجود پہ کہ خخ مضامین مندے کی گی اور دی وجہ قرآن تو مہمن ہوئی اگر داغے دا غلطو نگہبان دے کم دے غلطی کرے قرآن داغے نشاندہی دے کم چاہلے علم دی اگی دے فائدہ واخلی عوام دنوں گوری دا کتابوں یقیناً دا مضمون خام خواب و مخکن و صحیفوں کے دے آغا صحیفی چیاد ابراہیم و دا موسیٰ علیہ السلام مانگو ہے